Any other kind of home is a hard to hurt. Home is a very special mother. When I love her, I love her. I have a possible yes to the Lord about it. But the chapter says, Rome of Mukadar. Masayam Junior, the Mars Shaman, the Swiss for my Rome of Mukadar, the head of the religion. Zakir Purajan of Abbas and Masayam. کبھی بھی بیت ملکی نہ کرے کیوں آقا کوئی مجھ تے حد جتا جناب عباس کے دل تے آندے بڑڑا مجھ تے حد بھائی مار کے روندا ہے اشارہ کر کے اللہ السلام علیکم یا شباب الحسن ہائے ضرور کرے زندگی در آو السلام علیکم یا شباب الحسین حسین دی جوانی تیرے تے میرا سلام ہو پھر فرمائے السلام علیکم یا قمر بن ہاشم ہاشمی دے چند تیرے تے میرا سلام ہو السلام علیکم یا سکائے سکینہ سکینہ دماش کی تیرے تے میرا سلام ہو پورے ملک دا مجمع ہم کو جورت نصف ہوں گے باندھا باندھا زمین تے بہ رہے ہیں اکا وسپانیاں داری ہنجوانا پس میں دیئے اشارہ کر کے آدھے السلام علیکم یا حجاب زینب زینب دا برکا تیرے تے بھلوئی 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 انتظار کر تو سے جو انتظار نہیں کروائی بہن کو اجازت گھن کے دریا دی مان دیا ہے پانی بھر کے واپس بلن لگا ہے اُدھو اعلان ہے پانی خیمے پہنچ گیا جتی ہو جگ ہر ایو جا اجر رسالت دیتا ہے مسلمانا سجا بازو کلم ہے کھبا بازو کلم ہے آنکھ تیرے منظر رجو کے منظر دہن کھڑا میں مشق دے تسمے واش کی سینڈ سکینہ دا اپنے منہ وچ پائی ودے میں پھر ہاتھ کہہ کرنا سجا بازو قلم ہے کھبا بازو قلم ہے اکھ وچ تیر ہے علامہ حسین پاک جان دے لفظ زانو دے نال تیر چھکن دی کوشش کیتی ایک ظالم کی ہو گیا پورا دوارے عباس دے سارے دے لگے ہائے ضرور کریا ہے قربان بنیا ہوں ویلے ماش کی سینٹ سکینہ لے گھوڑا ہون میں کو اتن گھن مجھے تا فوجہ دے بھیڑ جو اکبر دا بابا میں کو لہنا نہ دیکھے مرن تو پہلے مارو ایسے عباس کا گھوڑا فوجہ والے پاس کتا ہوں اکبر دا بابا گھوڑے دے پیچھو تیز تیز کردہی ودے روندے ودے تیاد ودے میں تو دور نوائے نہ ہٹو سنگدہ تروٹ کمہ
تشريفك يا ذي الله.